چاگے دا ہر چا یار دا ہاں دل تے پیدوا کسان دان اسی مولی اللہ وی دا لوی ظالم دے چ پردے خور لو تے پغم پر سر گوری دے دے کہ عمر بانے وار فتائی دا خور دا یو سو ٹکا والا یو گزارے پدا پوز لگی دا وی دی تیرا دراش اندھی لم قارورا گئی حضرت عمر تے لاسوا چو دے مرے نہیں او چلی نو داستر کی غسر ہوا تھی و یا عمر کتا دا خطاب دوئی قسم بخدے دی چیزوں دا اگی خطاب لوریم اس پا دی پدیت مکو سملو ما پدی سوچی نبا دی گوڑی ہوں تا دی مانا سو خلاص کی زمان دا دی ایمان جذبتا دیر لوی شیر ایمان پدی سپیر انو دی چارن اللہ دی زنگ پسینہ کی دی ایمان دا لوی رنا کلاو طرف تبود عمر وی وار خطا شتی الگ تا دی خور زور خطا نہ کم نہ دی کدیو پر دو لے پر تو دیو وات دنیا با خان دی چی خزی سرے پر دو لو خزی راو پر دو حضرت عمر سر کی پر خود شی اخور دے مرائن نی ولے دی وی دا دی ولی او خدا سی گدا زما خاون دے تا او خے دے پدی کور دا خطا عزت کرے او زما مخ دے کتلی چی تا سرے لاس نہ دے چولے وا عمر زوان ہے کہ ستان زیاد دے طاقت کستان زیادتے خود ما دا کور حیاء کری دا زما مخت قتلی دی نو ظالم کم بخت پا کور دن ندی سڑے ہو دا دی سنا رو آو دل تا دا حضرت عمر سوچ راغ حالت بدل شو غصا کے ناسا ویا خوری دا شرک و دا کفر دا بود پر سین شکی ہو ما دا دا شراب و نڈیر غط و خوری پوشی نیم یقیناً چی دا زما عزت کری دی او دا استاف ہو جک نبی کریم مبارک حمزہ کا حدیث کرا دی کہ ہر مسلمان خیر و کمر خیر لأہلی ہی بہترین مسلمان تاسو کہ اغدے چی دخبل کور و دانی دیر قدرو کی دا قدریو کی چی داغی در اشتدارو داغی دخبلوانو خیالو ساتی داغی سرا حسن سلوکو ساتی او داغی سرا دماع شریخ غم و خادی پا خیستہ تری خسرو کی چونکہ داغی او خلن استا پا جوڑے استا پا آغوش کرا نو تا دی دا مخد آغی دیرا تبا تسلی کوا زکر چھ ہر سو پخ پلخ پلونے او پخ پل پر لڑگنے خوشحالی گی نو دا استا دا کور بھی لیو خوشحالی کتا دا دی دا خاندان قدر کو دا بستا دا خاندان قدر نبی علیہ السلام وی غورا مسلمان آگا دے چھ دا خپل خاندان دا خپلی بی بی قدر او دا آغی دا مخا یا آغی دا نبی علیہ السلام تر دے پور اخپل نمونہ دا خپل اخلاق خود لی دا بی بی خدیجہ بے دا سلویخ تو کالو بڑے نبی علیہ السلام پر نکاہ کرو پینزیش تو کالو پینزیش کالا بی بی خدیجی نبی علیہ السلام نکاح کی تیر کری دی پا پینزیش کالا کی کلک با نبی علیہ السلام سخیرات کو سگڑ بے لال کا سخیرات کی کار بے کو نبی علیہ السلام با بودھائے گان نبی بی خدیجی آبا ہم زولی راغون دے کوئے بیدادہ بی بی خدیجی ہم زولی دی چی دا دیتا دا یاو دین پر نوڑے کینے ہوتا پر نوڑے نبی علیہ السلام وی دا اخبر بی بی پا حجت الودا کے واز گئی وی یاد ساتے دا بی بیانی وین زینہ دی نا ستاسو پشان ستاسو پشان ستاسو دا جن سا پیدا دی سنگتا دا غفاتو کو دا پلو دا غفین جوڑی دا سی دا ہم دی خو اللہ دا دی دا سر اختیار تال درکو خلام عمرہ اوین دا بے نگنی دانا چی زان لپلاؤنا او در دے خوری بادار کی لگی او پلاؤنا کبابونا خوری او پکی نلیا چی او دن تا کورتا سی شین روڑی نا اللہ با تپوس کی چی خان دا خیٹی تنور دی دان لپارا دام ستاد بی بیو کرو لیتا یو دے والی نفڑا مسلمانان لو نبی علیہ السلام مبارک کوئی دخپل و خاندان پورا فکر ہو ساتھ بی بی فاطمہ ویا عمر ظلم دیو کہ حضرت عمر اقرار کری یا خوری خوبوی نشم پوی نشم خفا نشم زبی خدای غستم سلو خان میں گٹل دا جوارہ دا مستر کی پٹی کڑی زیادے میں ہو کہ باس معاف خدا وائی مچے زبا داسو چی آگر سبختی وینو آگر آوڑے چی دیو آورم فاطمہ لاڑا دن نے آگا پانی دا قرآن مجید روڑے خوب پانی کم دے حضرت عمر وی دغا زمانہ دا سے وچی عرب کاغذ نہ پی جن دا کاغذ بے نہ پی جن دا خجوری ندالوے پوستکی چی جدا کے سالی مسانگا نو دے لان دی او پوستکی دے پٹ ہوندے دے تک شپین پٹ دے پدے بے قرآن لکھا زان زان لبا خلقو لکھلو چا با پا کانو ٹکری لکھلو چا با پا ٹکرو لکھلو پا جولے کے با پا دونوں کے بے گل دوا کاغذ کم دے ہو ننتا تدا سے ہاں مجلد قرآن ملاو شو تو ہے اوہ ہو یہ رڈیخ کو لے قرآن میں آل تے پتا ہی کہ قصد قرآن تا قرآن ہو کہ چنب ہے دو ایم نبا بی زیو ای نبا می خزوی دقل تا پروسو سا ذکورا کہنا پا می خواہ غاو تا بقرا گن بیا با دیا غور کے زڑن قرآن پانی نوی دا یا سوک لیکلی دا خجرو پا پانو بانے راویستا حضرت عمر و تلاس کا
ابي بفاطمه ويرورت ولا اسنوري لا يمسه الا المطهرون دا قران فیصلہ د چمال بلا سوک نہ راوڑی خوچی پورا ہو دسی ال بلا راوڑی یا خو رسے چلو کوئی مر شو نام ها غسل خانہ کو لام پا کی جامع وا غند بیا را شوائیں عمر مجبور شو مین را علا محبت را ہے شوق را گئے الفت میں برابر ہے وفا ہو کی جفا ہو ہر چیز میں لذت ہے اگر دل میں مزا ہو چیمی نراش نو بیا پک ناشنا کارش بیا سڑے پدرانا پس پک نہ پوئی بیا پلوگا پتند نہ پوئی گی بیا پستڑے پخ راحت نہ پوئی گی عمر دیو لامبی جامی دا سعید بدلئی راغے و یخوری ما تیرا کا وائے غستویل گوری والا عربی وطن دے عربی جب دا عربی قرآن دے خباب ابن منظر دن نروتو یا عمر مبارک دشا حضرت عمر وی علیہ کدہ تھا کم دائے تھا کم دائے تو خوفتی نوی یا عمر استاد واجی کوٹھا کے پٹو ماں تو خدا سے بے خود ہوئی چی خورا ہو خیدی پوالو والو والو سرمنو نو دا مولا سا حیثیت نے گوئی چی ماں سرمائی سے چل کھا مولا خوالا دا ٹول کلی فلارا مور دے چی پا نظر و تخل اچھے لگوں دی خبر کا گوا گشی سریعہ دا دانے آتی مشروط رکھ کرے تو اس دا تا گورا دی خبر دے گو قبل چاہتا سویلی شیعہ کنا خو مولا تا خوئی ایک نیجی پس غریب اللہ دی ملک دا دین ادب پیدا کی حباب ابن منظر ویرو ردن اما مینا مبارکی دا سرا کہے ویا عمر مبارک دشا بیگا دا تحجد وقیا قید و جہان دا کم کور کلا سجد کا اللہم اللہم منصر الاسلام بیہدل عمرہن اللہ دا اسلام دا پلد رنکا امداد اکپا یود دو عمرانو یا عمر ابن حشام ابو جہل مسلمان کا یا عمر ابن خطاب مسلمان کا چدا غریبانان دا وال اٹھا کول اخلاص شی مبارک شو عمر دواستا بار کے خبر شو اے خوشالا شوئی جر یا لدری وڑا ماس رشے پڑے رات واچوئے نبی علیہ السلام لے محبوظ ہے مانا غلطی شوئی دا چھ ماتا لار برابر لار کم کو ترالو شپاو رضی مخ کے دن حضرت حمدر رضی اللہ تعالیٰ عنہ مسلمان شوئی دے دے مقابل نبی علیہ السلام تردے ہم زولے ہم دے حضرت حمدہ امیر حمدر رضی اللہ تعالیٰ عنہ مسلمان دے اور ناس نبی علیہ السلام شاہ تک تورے نہیں ولی دا پدروازوں کی گوری عمر را روان دے چودنو کی دو عمر رات لولی دو او یا رسول اللہ عمر را گے کدہ بنیتے نقصان نیتی زکا دیکھو اتے نرا دی نن بیزد دیکھ پلی توری سرواز بیم حضرت حمدر رضی اللہ تعالیٰ عنہ پاسے دو نبی علیہ السلام دا لمنی نو کاکا جی کینا اے کاکا جی ماں سر اے کار دے دیتا پسی ندی را غلی مال را لو او ما دا دما دا سرور گو رسو کنشی مڑ گو لے زما بانے اللہ رب لی دا دا ویلی چی دا بلغو او رسو زما دین نزد اللہ دا دین رسو ان کے دے لے ونو سر با زما کاری کسو کنفا گٹو یا کسو کنفا تورا وی سکی وارے لڑکا حاو حادت عمر را گے نبی علیہ السلام ویما مرا لی مجیت ولی را لی سچل دے او دا آواز کی او کششو یو مقناطیسو حضرت عمر بانی وجد راغے چگی کری پا چگوشو یک دم خو کی پریوتا چگی اباسی وی دا زمامی نا پتا دا خطا ندا دا زمامی نا پتا دا خطا ندا بیلتا کپ بلچا دا روان دا سوکی بی دستا دا مخبل تا گوری ہو آئی نئی نا صفا دا صفا ندا اغلا اڑا چی میمی نا پغلا اغلا اکلا اس پا دست جہان رسوا دا پغلا ندا ار عاشق چی دا معشق مینہ کی جاڑی دا جڑائے وارا شندا دا جڑا ندا کدا سر پا بدل جانان مندیشی والا ماوت ویڑیا دا اوئی بہا ندا دا دنیا پا تماشو چی دو کنش گلا دا دنیا پا تماشو چی دو کنشی دا ہم ننی تماشا دا سبان دا حضرت عمر او جڑل او دغی وقت دا خید ہو جہان خو مبارک ات پریوت نبی علیہ السلام والا پشا ڈبور کو وہی پاس عمر موار خطا کی گا او یا رسول اللہ عرض کو مارا غلطی شوی سنگ را لیوی جس تا قتل پس را گلے ہما دروب نشوی لی ویسا ہو جاو شفا او یا رسول اللہ اللہ می ربانی اکرلا دا کف اغلی کلی تختہ می بدلش بدل شوارا ولی شوا دا اسلام رناخ کار شوا غلام ایل رالم کلی مراتا وائچ دخدہ لارو پی جنم
نبی علیہ السلام سر صحابہ اکرام سلویخ کسان ناستی نا پیغمبر علیہ السلام دا پیغمبر ای اول اسکالا شپگ میاشت شوی دی خو پدے میاشتو کی مسلمانانو کلمہ پزورا نشو بیلے چا پزورا کلمہ نشو بیلے دن نبی لگ غلے غلے بی حضرت عمر کلمہ وی اقید و جہان وی ویت لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ او سلویخ تو کسانو اصحابو پا دیر دکو ری دا کلمی دا جو دا شوق نا چودو خوی لینا شبر رو دا حضرت عمر دا کلمی جذبو چی صحابه کلاو پا دمر چغبان کلموی چی دا کعبی شریفی دا سلور و چاپی را غرونو کی پا دی درو کی کرنگا شوا ابو جہل دی جرگل آنا تا چی عمر بدا قید و جیحانو بارک سر رو چی دی پا درو کی کرنگا و خطا او ال دغلتا ابو جہل چگی گری وائی وزما قوم دبو تباش ولئی زندے خدایانو اڈو سکارو نکا او مر لانو مسلمان شو ڈلو تباشوا اس دا محمد اسلام مقابل اگران شو ما سو مرد ان راہ کے مسلمان ہی دا ما اس پخین وقت دے نبی علیہ السلام وی بلال بانگو آئے نبی علیہ السلام تحادت عمر وی سیم دا بانگ دا سشدے دا منز کھو اعلان کھو ڈنڈو رکھو چھ خلقو ماندت تراش حضرت عمر وی یا رسول اللہ قسم پر اب دے ڈنڈو رہ اعلان خو پجہر کی گی انہوں والی داد اغلا کر رہے چھے پڑے دے کہ پپا کوٹا کے بڑ بڑ اعلان نہ کوئے وی عمر دا کفر درنہ دا نپری دی مانگ سو دار خم کور کیا گٹا پرتا دا من یونی من گٹی پو عمر پر وی قسم دے ماد دی دریسا پیشوی تو گٹو دا پارا چھے بوتان دی ربا یا اللہ ستا مقابلہ کی میرا دی اعلانو نا دا غرونو بسر کری دی او نا ستا دا توحید اعلان دی نا دا بکور کی دن نکی گی قسم پرب دے چھے دا کعبی پخوا کے بکی رہے گا کوئی تو تیغے ستم کے یادگاروں میں میرے لاشے کے ٹکڑے دفن کرنا سو مزاروں میں یا حبیب الاخدہ نن من با کعبی سرکو او دا بانگ با ام التوائیو رازے را پسی اولوی جلوس تا سلوی فنزوسو کسان ہوا تھا نارکم نکورا کعبی شریفی تلالا کافران لا پا دارون ندوہ کے ناس تھی گٹے کے خبلا تو او آئے بانگ شابا تو رہی ویس طرح اللہ اکبر اللہ اکبر کافران دیا طرف ہے بل طرف نے رامن نکل لے ونو حضرت عمر تو رہے اکلے دی یاد ساتھ ہے اے مشرکین ما کہو کدا تو رپ محمد رسول اللہ پسی و تلیوا نند اغا چا سٹ و پری کی گی چی چا بلال دلا سوا چو مور بے برائی خدا بے کنڈے بچی بے یتیمانی کدا چاس غیرت و ایمان اندی تدینی زدی راشی کافران اریان دباو دامونز نبی علیہ السلام مکیت کابی سرو کو صحابہ کرام بزور کدیموی خوڑیر سخ وقت نبی علیہ السلام دا قتل دا پارا سادا شنے دیر زیاد جور شو اصحاب کرام دیر وار حتا دی یوول اسکالا پورا شو شپگ میں آشتی چواوڑی دی نبی علیہ السلام تا دیر سخ تکلیف و حرک و سچی دنو خلق پکانو لی پہرک و سچی دنو کافران بے باقی کئی رنگ رنگ سادہ شنک کئی آن نبی علیہ السلام بدا دی وجہ دیونو بدلول دماہ رجب میں آشتا نبی علیہ السلام دیر وار خطا دے صحابہ کرام ہوں دیر خم جندی نبی علیہ السلام تو یا رسول اللہ دا سخدہ پیغمبر اخدہ نسوالو کا چی رب العالمین پا مونبان حسانی راولی دے کافرانو خو دیر اخکڑو دیر اوالو تڑیم چی دا چانو کریکو تولش فم تڑی وحی موٹا کم کلمیتا منپری نسوالو کا نبی علیہ السلام ورطوی چب شئی دا دمرا در سوال تی کوئے ام حسیبو تمان تدخل الجنتا نلتا اللہ آیات راو لے گا ام حسیبو تمان تدخل الجنتا ایس تاسو دا گمان دے چی جنت تا بلار شئے ناسو دا ماما کور دے چی دے بوتا ولم یاتکم مثل الذین من قبلکم او تاسو بان لعغ حل ندر آغلے کم چی مخی امتن پیغمبران امتن تر آغلے ہوں مستم البعصا و الدرا آغا پیغمبران امتن سر دا سی چلو نشویو چی پا انو کی با کافران و زرن کا نا اس پا نی پک پک پا منگا زبیتی غخی کہیں چی کولی و الدرا و زلزلو آغی دیر تیل نا تیل شیو حتا یقولو دا دین طول چگی کری
متا نصر اللہ یا اللہ ستا امداد بکل را دی دا اسلام دا جم دی کول خوڑیر گران کار دے دا بکل ستا امداد را دی اللہ و تعواز کی اللہ ان نصر اللہ قریب زمان امداد نی دے دے خلقون دے داغون بس ممی کہ زمان شنائی غواری کن داغون بس ممی حسن کی نا تیار دا لوات مجمنہ دا چھو تکین و شوپار تی نو ہے یا پلاو زرد دا چھتا بے وجرہ کاغی درد با مسلمان بالے چھ درد دوز غمی نبی علیہ السلام پا دغی دزبر کے میاش دا او دا پیغمبرائی یو لسنیم کال پرشی دی او اشتم تاریخ دزبر کے میاش دی دا گلش پا دا نبی علیہ السلام مبارک تلے امی حانیی کر دا کعبی شریف فا کے کور دے دا نبی علیہ السلام دا ترولور دا دا حضرت علی سے خور دا نہ حضرت علی سے خور دا نبی کریم پٹ تلے دے مہانیے کر دے ملاس پہ اللہ رب العزت اتمام کئی تسلیور کئی حضرت جبریل علیہ السلام دا شپی پدی نمائی کرا گئے خلق پا خوب اور غلے دے او یا ذرا فرشتی و سردی یو اعلی بہترین سواری راوستا کعبی شریفی پا دروازہ پوری ہوتا لرا اولاد نبی علیہ السلام تیور اٹھا یا رسول اللہ تعال خدای حدیب راود نبی علیہ السلام سترگی پٹی دے اوڑے بیدار دے چاوا دے واری دیکھ دم را پاسی دو او رووت حضرت جبریل علیہ السلام اولاد السلام علیکہ یا رسول اللہ اے حبیب اللہ خدا پتا دی صلات و سلامی اللہ رب العزت دعوت را کرے وی لاش حبیب میرا ولا تاش حبیب میرا ولا دیر تکلیف تیر کو اور تکلیف بسیلہ کے والا دیدار ورکو اللہ دی مونٹول تخفل دیدار مصیب نبی علیہ السلام دا کور دم امی حانین روخ کو حرم مبارک تے دنک او دا زم آب زمزم دا کوئی پخوا کے نبی علیہ السلام مبارک سملو شق صدر والاو کو سینہ مبارک ہے والا اسی رلا حضرت جبریل علیہ السلام دا نور یو تاج راوڑے دے پاغی کی دا عالم مبارک فیزو دا انوار و تجلیات و دا رب العالمین دا خوشبوی نے ڈک او بیا دا دا شق او دا سیروال زی باقی دا او گانڈو یو بہترین اپریشن جبریل علیہ السلام کو نبی علیہ السلام شق صدر درے زر شوی دے بعدی کتابوں نے لکی چھ دلور دل شوی دے مولانا اشرف علی تانوی رحمت اللہ علیہ پخبل کتاب نشتیب کی لکی چھ دلور دل شوی مولانا شیخ عبدالحق دیلوی محدث پخبل کتاب مدار جن نبوت کی لکی چھ دلور دل شوی ابن حشام لکی چھ درے زر شوی دے او محائب اللہ دنیا شیخ محمد بن ابو بکر قسطلانی لکی چھ دا قید و جہان شق صدر دلور دل شوی یو دا دو کالو پا عمر کی شوی دے نبی علیہ السلام شق صدر چھے بی بی حلیمی کرلا نتیر او دو پا وقت کیو یاو دا پیغمبر علیہ السلام شقی صدر دا دولہ سکارو پا عمر کی شیرے یاو دا لی شقی صدر دا نبی علیہ السلام چھکل وحرات لا جبریل ایمن پغار حراک اقرا بسم ربک اللذی خلق دین وقت کی شیرے یاو دا معراج پا دیش پا بانے چھے معراج تا دین پا دی وقت شیرے سینے والے اس پر دا ننور اللہ دا انوار انہیں ڈککڑا با خوشبوی دا جنت بانی روی دو او پر ہر زخم بالکل ورغے اپریشنو شو نبی علیہ السلام ویو سرلی را وستے رب دا بابی کعبہ پوری تڑلی وی ناشنا گن دی سرلی واقع دو جہان صحابت تپوس گئی حدیث دا میراج دیرو گا حدیث تے او دا میراج حدیث چرے نو دا تواتر تا رسید لے دے مولانا شرف علی تانوی رحمت اللہ علیہ وی چدا دویش کسان مسلمانان نارینا صحابہ دا دے حدیث راویان دی او سلور پک زنان دی تقریباً ویش کسانو دا حدیث نقل کرے دی مولانا شان شاہ کشمیری رحمت اللہ علیہ پخپل کتاب کی لکھی فیض الباری کی شرح بخاری کی کہ دا حدیث دا نبی علیہ السلام دا معراج چے کم دے دا تواتر نم زیادے دک اویا کسانو دا حدیث نقل کرے دی نبی علیہ السلام وی چھے در آوہ تما او دا پریشنو شو نو جبریل علیہ السلام یو سورلی دا وستا دا سورلی دا اس نور کوٹی دا دا قچر نور کوٹی دا او دا خر لگ دنگ دا او نبی کریم فرمائی چھے دی سورلی رنگ دا دی شکل دیر خوبصورت دی
نہ دنیا پا مخ چی سمرا حیوانات یہ ٹول رنگ پکیو دا دی سر لے پاور دا مقناطیس نزیاتو او دا مخ او دا شکل خالص تا انسان پشان کاری دو نوی جبریل امین رکاب ہونی اماتو یا رسول اللہ سرے گا وی دے براق تی ندا سے ڈڑا اوکنا حضرت جبریل امین ہوئی ما یا براق اے براق قسم شا اے تے نہ پوئے گی چھے من ہوا دا سوک دے براق پتف دے گویا کو ویا حضرت جبریل امین پوئے گا ما دا اقید و جہان سردار دوارو کون محمد رسول اللہ دے وی جنم آئی وی دا گستاخی دے ملے اوکنا وی جی ناز بے اوکو اے جبریل امین ناز میں اوکو نا اللہ دا پیغمبر دربار رسالت کی او ناز کم اغدا چی پورت دا قیامت دا قید و جہان دا قبر مرقد دا پاسی دا جنت جامی واغن دی او دے دا اللہ دربار تا دی دا شفاعت کمر بندو تڑی فدقی وقت کی بورتا دیر سر لے راغلی دیر سر لے با اللہ را لے گلی دا ناز دا پارا نا دا قید و جہان دا سوال کم کیا دخلے حبیبہ کنن دج میراج پش پا ما سری گی نو مہربانی سال کم چی پورت دا قیامت پا ما بانی مبارک زان کی نو چی زمان دا وجود برکتی شی حیواناتو کدا قیدو جہان محبت دمر دی نبی کریم وی ہو براق بانی لا تو وی زب براقا تاس روا دشو چی خدے مہربانی اکرستا بانی بس ری پیغمبر علیہ السلام وی پا براق سور شم جبریل علیہ السلام مخ کے براق دعوا کی نہیں ولی مزر گن فرشتے روانی دی استغفار اقید و جہان وئی چھ سارا سینا تنی دیش ما دی براق یو قدم اچت کنو دا مصر پالا کو لگے براق و تذکوی کہ دا برق پشان تیز تھا آسمان دا پڑک چوش دان دیا ساتھ بیانے نبی علیہ السلام وئی چھ دے تنی دیش ما نو یو خوشبوئی میں اولی دا واہ پدے پو دبانے یو خوشبوئی را دا دیر اللہ ری خوشبوئی ہوا نبی علیہ السلام وی آج جبریلہ خوشبوئی دا سشیدہ دا خوشبوئی دا سشیدہ حضرت جی علیہ السلام ورطوئی یا رسول اللہ دا جب دا خوشبوئی ستا دا دی قدمون دا زینہ تقریباً پزر میل فاصلہ کی دا بی بی ماشی تی قبر دے بی بی ماشی تی قبر دے اے رخ دے حبیب دا دا بی بی ماشی تی دا قبر نا خوشبوئی دا جنت راخی جی پتاو لگے دا بی بی ماشی تا بتا سو پیجن ہے یا بہن پیجن ہے ہاں جی اشوہ چے نہیں پیجن بی بی ماشی تا دا فرعون کافر ظالم چی دا خدای دعوی کرے و دا دا لون وین دوا خادم و مزدری بے کونا دا دا حقیل یا لوی بزر سڑے و دا غبی بیوا ہدا فرعون یو پیغل لور و دے بولا سنگار کو سر بے والا کم دے کو ٹھیک ہے بے والا ڈولے دا غی ضرورت بسوا بدے کو دی پٹ ایمان پا حضرت موسیٰ علیہ السلام باندھ رہا ہو رہے دا بروز مارا دا فرعون دی لور لکھ لو خدمت بے کو قرآن حکیم کی عمدہ دی ذکر دی آسیے ذکر دے فرعون دا خزی بی بی آسیہ خود دا مسلمان و قدرتی دا فر موسیٰ علیہ السلام پینزیش کالا پا غیق کی ترکڑو او خفیہ ایمان را اوڑے پٹا پی مایونو چی کلیمے او دا پیغمبر اعلان او کناول بی بی آسیے کلیمو وچ لا الہ الا اللہ لکو اختیم آتا سوی دا تلور بی بیانے باول جنت خزی او جنت کے با اللہ تعالی رب العزت دا دری بی بیان نبی علیہ السلام لور کئی پنی کا باندے یو اخپلا بی بی خدیجہ دا یو بی بی مریم او یو بی بی آسیہ دا بخدا دا غصت پیغمبر پا علیہ السلام تسپاری دا فرعون لن رہے او دا سر منگ دائی اچھے سر منگ دائی او سنگ منگ دولو پا وقتی دا ٹکے رو لنو منگ دا تی پریوتا بی بی ماشی تیز در منگ دا رو آغاز بسم اللہ الرحمن الرحیم کلمہ ہو فرعون دی لور وقتی دا پا کے سر بل خدای مشتہ دی چھے توائے بسم اللہ الرحمن دا سی بدوی جی بسم اللہ فرعون نو دا بل خدای پا کم دے دے تو دا ما دا خدای اللہ خدای نمانے ماشی تو یو کم بختی پلا دی پا دولت بد ماشاوے دے خدای دولت ورکڑے عزتی ورکڑے راحتی ورکڑے دون دنیا کانے و فوجنے ورکڑی بد ماشو
دا خو بدماش دا خدای بنده دی کم وقت دی اللہ رب اغذات دے چیزیں ام بنده موصاف لاری ام بنده دے دے خدای نده دا خو خدای غرکڑے دا خدای غلامانو کی دے خو چونکہ مالدار و سرمایہ دار دے خلق محتاج دے نو دا دے بدماشای نے زان تا خدای ہوئی اللوری وی خواری گذر خوص با دی پتہ ہو لے پا مند لالا پلار تیرا پورٹو کو چی بابا میں ماشی تستا خدایی نمانی ای ولی میں آگوی چی بل خدایشتا چی داستا پلاری ہم پیدا کرے اسمانو نظمت ورس راولا ماشی وی ماشی تی والی تزا ما خدایی نمانی وی نم تو خدایی نہیں وفرعون سوشو کدر ڈنڈی زور دے دا سرا دنیا دی قبضہ کی کری دا بی گناہ قتل نہ کولے شی پاسے کولے شی و ظالم خدای نے دخدا یو غریب بندئی اللہ وی انتم الفقراء یو غریب ناچار بندئی نو بو سات کی نہ توم پیدا یو زوم پیدا تارے صدر کڑی ہو دے دل ابا ذرا کڑی ما ہوئی بندا ہوئی دا دے سو ہوئی زخدای ما کا بندئی ما و ظالم دخدای نشی کی دے وی توبہ و باسا کری زمان دخدای اقرارو کا کنینن دے پاسی کو و دا فرعون پانسیو سزا بڑے را سخت ہوا قرآن حکیم وی و فرعون دو لوتار فرعون خاون دمی خونو نی ظالم چی بچا لسلا ور کولن ویو بنی آدم کے خضبا و کسرے بو پیو تو دز مکا بے سملو سلور می خونو بے پلوار رخ کریو گدوگ دو نیم نیم گز نو دا غی بندہ چی چال بے سزا ور کولا پخپو پدوالو لاسونو بے ولی می خونو تکوال او پسی نبانی بے ولی دو منہ گٹ کے خودا دا دی ظالم سزا ہو قرآن حکیمت از اولا اتاد ہوئی فرعون دیر خبری اکری دی ماشی تیتا خودو دیو نمان حکم جاری کو چاول دا دی خوان دو گورے چاگا قتل کر حضر خیل تا چی چاوی چی دغا سی واقعات دی ناغا غر تلالو تا دی غر کی یو دیو کسان پسی لالو یو سڑے لار دا سیڈی پا جوڑ بانی چی لالو نت دغه حضرت خرقی له ولیدو شوق راغې چې د بدا فرعون ته وایم ګوره نه خبر دویم سړی چې ولیږه هغه ولیدو ړکې راغلې چې دا یو فقیر او د خدای نیک بنده دی دا ظالم بوله سزا ورکوي چې راغې نو تپوس یې وکړو نه دې دویم کسه چې هلکه تا خرقی ولیدو ویجي ما ونه لیدو کم ځای چې چانخه کړې هلته نو هغې بل نه تپوس هلکه تا ولیدو وی او جي ما ولیده هلته ناستو مونځ یې کوو او د یو خدای عبادت یې کوو و دې لومبي سړي چې گواهي وکړه هلکه دې ما دې کړې تو متمد او دام متمد زما تي دې دې وای مانلې تا ولي حضرت خلقي لالتا دعا کړې رب چې څوک زما په دې حال باندې فرعون خبرې رب ته ولا سزا ورکا اوس پل در بیاریا نه دوار نه یو خبره ومنله چې دا دې وای چې نشته نو یقینا نشته تا دا نه خپل انعام نه پاره وای حکم یو کاله کې دې چار میخ کې اگر سے بھی خدا داغا اولیاء و بدرگان دعا گان قبلی گی خدا ان قدوس مخالفین نے پخپل سزا ور بی بی ماشی دے بوت لاو یو دے کی ولا دے مقرر کو خلق کے راغون کے جالے کنن دم فرعون دا کور خصوصی خادم دا او دا گے دخ دے نہ منل پوج بانی اگنن سزا ور کے دی دنیا راغون نہ شی پے اڑا گے واچ اور پتہ ودت مکا او سلور می خونے پے دا پاسا ٹکوات ماشیتی نوی نی بئیگی وی اے ماشیتی کننم زما خدای منی می خونا دیو باسم دا زخمونی لازی کو ما او من زما خدای وی نتا خدای نہیں مڑا خدای اغا ذاتی چی دے پیدا کریم دا ما بانی چی دا کم تکلیف ترا کہ داستان دے دا دا فیصل شوی دا فضالی ما داستا کار ندے نبی بی ماشیتی ماشیمانی دولو ندی یو دا یو کال یو نیم دا یو دا دو دریو کال نو دو یا لگا زنانا پا اولاد دیر خفا کی ورشا یولو راولے مشرے جلات تاوی دا دے پا دی سینے دا پاس ایسا ملوا دا سر تے پریک داوی نی پا دیو بھئی ہم آشو میں علا لکا دا خفل مور دا سینے دا پاس او چھ سنگ آگی چاہ کردا تی ماشی دی جگڑیا اللہ جل جلالو انکا علیم حکیم یا اللہ تا حاکم دا حکمتن مالکی بینی تا اور کوٹ سر پریوتی ماشو ماں تنا یو طرف تا سر مات اور کوٹھے سر دبی ماشمی بچے چگی ہوئی یا موری وار خطا نہ کی
اے مور په خدای قسم دے چې دا لالی دل ندی د جنت دروازې کولاو دی ظالم دے اسی تابانی دباو کئی د خپل مالک یره دړ کې کی نو او مینه دی دړو نو زی مجاړه په ما پسی وقل والله وقل لگا یو پٹے سوال میں دے نبی علیہ السلام ادرے لاڑ بیت المقدس تو رسے دو نہ بیت المقدس او دا کعبہ مبارک پمن کے تقریباً دیار لستوا یا دو لستوا میر لار نبی علیہ السلام وہی تم رسات کی میں اگت دام دلک لگا تھڑے جسر کی برہ کی اوقت کئی تم رسار کے بیت المقدس تر رسے دلوں چورا سی دور حضرت جبریل علیہ السلام راغے او اس اونی دا براق او ز کشم اسے دا بیت المقدس دا دروازے پر زنجیر پورے اتاڑا جبریل علیہ السلام مخشو او ز دور روان شم اے چمے او کاتے دا جماعت دک دے بیت المقدس دا جماعت دک دے پزر گن خلق دے پزر حضرت جبریل علیہ السلام راتو یا رسول اللہ یا اولک سلید تر پیغمبران رب العالمین دے محفل تر علی گلی دے نمبر نن مستا مختدیان باقاعدہ پا جسم انصری سرمی اولی دل لحضرت آدم علیہ السلام نوالا تر حضرت عیسیٰ علیہ السلام پوری میں خلق اولی دل او سلام میں واچاو لالم حضرت جبریل علیہ السلام حکم حکو اے دا پیغمبران اڈلی پاس اینند امامت اے مندو کئی بھئی مسللہ خالیف رہتا دا تول پیغمبران مشران پا دے خیال کی چھ مات جبریل علیہ السلام وی چھ مخ کشا پیغمبر علیہ السلام ملاور دے آہد جبریل علیہ السلام یا رسول اللہ تقدم را مخ کشا کنا دا چاہ انتظار کئے اللہ رب العزت دا اقتداء اغل اختیارات تالا درکڑا ننت امام او دا مقتدیان دی بے مثلا پا گلونو کے بہتر دے گل زما دل بر دے گل زما سردار دو جہاں خیر البشر دے گل زما یو لک سلیری ذرا کم او زیادی غمبران گلونا دی دا ٹول دا رسالت دا گلستان خاتم دا دی گلونو موت بر دے گل زما دل بر دے گل زما سردار دو جہاں خیر البشر دے گل زما برکت دما دا گلور گلزار شپا خلیل آواز پی دا بردم و سلام آو کو جلیل محبوب دا بے نیاز نور البسر دے گل زما دل بر دے گل زما سردار دو جہاں خیر البشر دے گل زما بن صاف دا کنعان گل پکوہی کے بند دیوان کو لحاظ ما دا گلو چے پا مصر حکمران کو محبوب دا بے نیا نور البسر دے گل زما دل بر دے گل زما معزز او دل وقار دا رب پدر دے گل زما دل بر دے گل زما سردار دو جہاں خیر البشر دے گل زما کوہی تور نہ پا موسیٰ آواز دا فخلا انا علیک شو خو پلا مکان میں گل دا غگ دا السلام علیک شو دا عزت قدم دا عرش یا خیبر دے گل زما دل بر دے گل زما سردار دو جہاں خیر البشر دے گل زما فتوہ یاسین سایلے چی اللہ فخر رسول یم حافظ جان خلق مداح دا حقی گل رمضان باطن آدار دا دڑ کی سر دے گل زما دل بر دے گل زما سردار دو جہاں خیر البشر دے گل زما پیغمبر علیہ السلام تاواد شو دوار جہان سردار مخش حضرت جبریل علیہ السلام اقامتوں کو تمام پیغمبران سے سنا جور شو منذ شو دو رکاتا دا منذ چا قید و جہان تمام کو سلام و جارس حضرت جبریل علیہ السلام رامخ کی شو اید ایوہ المعشر النبیین اید پیغمبرانو ڈلی دا مشران دی سوا دیالس کسان مشران مرسلان رامخ کی شئی اولی اخفل اخفل خطبہ ہوا آئی آدم علیہ السلام رامخ کی کو حضرت آدم علیہ السلام خطبہ ہوئی نہ خدا سنا و تعریفی ہو کو نہ حمد و سنان ہے پس نہ اللہ جل جلالہو دیر سناگانی ہوئی پا پیغمبران ہوئی درود ہوئی آدم علیہ السلام ہوئی اے آئے با پیغمبرانو ڈلی زستاسو دا ٹول نکیم اغا سخ شخصیتیم چا اللہ جل جلالہو مالا دا خلافت تم غرا کریں
پل واقعات ہوئے چې د خارو خدای پیدا کړم روح رات واچو بیا جنت کې میل مکرم جنت کې را لوادو کو او جنت کې را نه غلطی وشوا بابا دل تک سترګو کې اوخ کرا له غلې شو زیاتی و نه ویل شو چې ګنې ما نه غلطی وشوا د جنت نه را کوس کړ کې نه حضرت نوح علیہ السلام شیش علیہ السلام حود علیہ السلام حضرت الصالح علیہ السلام دی ٹولو خود دی ہوئی خپل خپل مقامات نوح علیہ السلام ایمان ہنیم سوا کال آواز نہ کری اے دا مرسلان ڈلی ما پخپل قام نہ ہنیم سوا کال کی یو کم اتیا کسان مسلمانان پیدا کری ټول قوم آواز وانا اوری دو بس یو کم اتیا کسان مسلمانان شو فاخر آخی خلق و تنکرم پوالو پکندلو پڑیر و غلط و خبرو تنگ شم نہ ہنیم سوا کال پس میں سوالو کی چرا بغر کے کھا نوح علیہ السلام مجرل چی ما دا اللہ پا دربار کے دا غرق سوال کرے زمان بخدای تا سنگ مخجور شی دیکھے ناس ابراہیم خلی اللہ خپل خطبہ و واعظ کو اغم د خپل خلت بیانات وکړو د خپل دین قربانه بیان وکړو د خپل شوق او محبت د نمرود کافر د ور غور دي دو واقعات وي خو یو واقعا وي چې کله فرعون مخامخ د مصر یو بادشاہ در عالم او زما په باره کې تپوس وکړو چې دا دینه د سره سوک دا دغه کافر به پیغل چې چا سره به خیسته بیبی وا خاون به ولا مړ کو خزه به په زور واغستا او چې چا به خور یا مور چا سره ونه هغه به نه مړ کو ابراهیم خلیل الله چا پلار ویلو ما آگے کافر تو ہوئی چھے دا میں خور دا یعنی اسلامی خور میں دا دی دین پا معاملہ کے زمان دا شخصیت خور دا اے زمان دا خلین دقی و کمزور ہے سر خبر رہا تلے دا دیکھیں نا طول پیغمبران خپل خپل وعدو کو عقید و جہان پاسی الحمدللہ نحمده و نستعینه و نستغفره خطبہ و نستع نہ خدا سنا صفت پیغمبران بانی درود ہوئی آخر کے وئی اے زمان دا مرسلانو پیغمبرانو ڈلی اے دمارونو اللہ رب العزت مالا میرا بانی کرے حالت دنور کی پیدا کرم عالم قدس کی حسولم اللہ دما پخاطر بانی وی اللہ وی ماستا پوج دنیا پیدا کرم او بیائے دا خاتم المرسلین ختم نبوت مال راکو اغینا پس اللہ رب العزت میرا بانی اکڑا دا معراج دا پار میں عرش معلان پاس بلی اے دا پیغمبرانو ڈلی اللہ دما امت خیر الامم کو زی ختم الانبیاء کرما اللہ رب العزت مالا نخپل قوم دلا سڑے تکالیف را خطر دے وقت میں خیرے ندی کڑی وما ارسلناک الا رحمتا للعالمین او بیاو فرمائل کیا ساتھ ہے فورت دا قیامت بد شافات تاج ما پسری کمر بند شفاعت و نملات ای زبد ٹول پیغمبرانو تصدیقم زما امت بے گواہانی ازا بے دا شفاعت دا صفائے گواہم زما امت بر ٹول پیغمبران گواہیا ٹول پیغمبران پیوز بان آواز کو مرحبا اہلا و سہلا مبارک شاہ یقینا سچ دی وی رشتیا دی دا تم رخ برکات سمرچ دی رب العالمین تعالی درکڑی دا شے چالا ور کڑے نبی علیہ السلام وی دغل تا دعائے خیر شو پیغمبر علیہ السلام پدے پاتیشو حضرت جبریل علیہ السلام تے مٹونیم او دا بیت المقدس دا قطب دے مناری تے اوخے جولم دے مناری تے جی بڑا اوخے جولم حضرت جبریل علیہ السلام دا مٹونیم او ما تو یا رسول اللہ دا دنیا فضا پاتی شوا اس دا دا اسمان او دزمہ کے منز کے قرات تے اس پا برزو ناول اسمان دروازے تے چھے ورلو اقید و جہان ہوئی و قرل بابا دروازے اٹھا کالا یا اسماعیل ورل رکا دا لنبی اسمان دا دروازی دا سنتری نم اسماعیل دے سنو میرے ابھی خویا ہے گوڑے خلق شوک کی دیر راغنے دیا تو وہ پیجنے نن نہ کیا پا شوک سارا مہو پاگی زکر تی بار خلق من دیر دی نا دوبری دل خلق نہ کینی جبریل علیہ السلام آوازو کو اترواد چی آوازو کوئی من انت سوکی تا ناد بار سوکو لاری حضرت جبریل علیہ السلام وی انا جبریل و هذا محمد رسول اللہ زب جبریل فرشتے او دا محمد رسول اللہ دے حضرت اسماعیل وی وا جبریل علیہ السلام حکم شوے وی او حکم شوے دے اللہ دربار لبلی یک دم دا اسمان دروازے لرشے حضرت جبریل علیہ السلام وی آوازو کا شابہ آوازو کا شابہ تمام فرشتے را غنڈ کے استقبال تراشی محمد رسول اللہ دا عالم فرش دا عالم عرش تذی دا
دروازہ کلاو کے دوسرا اسماعیل چغی کڑے تمام فرشتی در امی آسمان را غنڈ شوئے استقبال تڑی مشیو شو نبی علیہ السلام چرا سلوان دلار یو بوڑا سپنگیر معمر انسانی اولی دو حضرت جبریل علیہ السلام وی یا رسول اللہ هذا بی کاب البشر اے حبیبا دادی نی کاب البشر آدم علیہ السلام دے دادی نی کدے سلام پہ واچوا نبی علیہ السلام کے ورنی دیش دلتا ہے پا بیت المقدس کیوں پا حالت تا امام اتے کلی دے التے پس اول اسمان کیوں لی السلام علیکم یا آدم ہوئی خلیفت اللہ بابا ہوئی وعلیکم السلام مرحبا اہلا و سہلا بی ابن صالح و نبی صالح بخیر رالی خپل بچڑی صالحا و پیغمبر صالح تخیر آلی و ام بخیر رالی نبی علیہ السلام دیر مبارک ہے خوشحال ہے سلام واغس تڑی مشوشو بابا دیر خوشحال شو نبی علیہ السلام وی دا اسمان پا دی اول اسمان کی ناشنا ناشنا عجائباتو سمندرونو پا کی ناشنا ناشنا کائنات میولی دا خدا مینے او دا عشق او دا محبت پا دی محبت پا دی مینے پا دی لہر کی اما ستم خطلنا او دویم اسمان پور حضرت جبریل علیہ السلام رسولو حد دویم اسمان پا چورلو پا دویم اسمان کی می فرشتو تاوازو نو شو دروانچی خلق راغون کو ستڑی مشیو شو او پا دویم آسمان کی میں حضرت زکریہ و یحییٰ علیہ السلام علی دل ستڑی مشیو آغیم خیرالیو پا ستڑی مشیو دریم آسمان تلاڑم پا دریم آسمان کی میں تا اللہ پاک جل جلالہ حکمت نو ادریس علیہ السلام علی دل سلورم آسمان کی میں عیسیٰ علیہ السلام علی دل پینزم آسمان کی میں حضرت موسیٰ علیہ السلام علی دل او پشپگم اسمان کی میں پبینزم اسمان کی میں ہارون علیہ السلام او پشپگم کی میں موسیٰ علیہ السلام علی دو او پہم اسمان کی میں حضرت ابراہیم خلیل اللہ نکولی ویش پہم اسمان تے چوارا لو ناشنا ناشنا عجائبات نولی دل وی دا غلطا کی بیت المعمور دا فرشتو کعبہ دا دا دمونگ دا دے کعبے پا متصل اسمان بارے برابر پا دے زید نبی علیہ السلام وی حضرت جبریل علیہ السلام وی چاہا ازا کعبت الملائکہ دا دا فرشتو کعبہ بیت المعمور دے حضرت جبریل علیہ السلام وی راتا وی یا رسول اللہ دی کعبی تا ہر روز تواف دا پارا فرشتی را دی او یا لکا فرشتی پا یو رس کی را دی یو پیر تواف کی خوبیا بہتر قیامت اب یاد تواف نمبر نرا دی دا اللہ دمرا وفوج دا فرشتو دے او یا لکا فرشتی وی ہوز مارا تواف او کعبی لرا دی وی چی میں او کعبی کعبی دے ڈڈی تا دیوال تے چاڑا ڈوالی اس پنگیر معمر سرے دے او دا بلا مخلوق تے چاپے رنا تے اے ماں وچ یا جبریل علیہ السلام من ہا دا دا سوک دے وہی رات یا رسول اللہ ہا دا جدو کا خلیل اللہ ابراہیم خلیل اللہ نی کدے دے دی کا بھی ما بیت المامور تے ڈڑا والی دا مسلمانان و معشمان بچی چمڑشی ارواح دل تراشی او دیوت تعلیم کئی ایو ملے ستری مشی رات رو کلا دیر خوشحال شو چی شکر دے اللہ چی زمان دا خاتم النبین پیغمبر چی زمان دا اولاد نسبت دے رب دا پا خاطر دا کائنات پیدا کرے چی ملاقات میں ہوش حضرت جبریل علیہ السلام و راسر دے پیغمبر علیہ السلام وی ام اسمان میں بر لالو پتا کی حالت کی یون دا اگیتا صدر منتحا وی صدر پا عربے کی بیری تا وی نبی علیہ السلام وی دا غون دا بیری دا او یو یو دانے دا منو خضرج دا کلالانو دا مٹ امرے دا چاٹے امرے یو یو دانے دا بیرے و پکی او پیغمبر علیہ السلام مبارکوی دا غی بیشمارش بیشمار پانی اقا دو جہانوی بیشمار خافو نیو دا عالم ملکوت دا فرشتو دا اسے دو مقام دے پکروڑونو فرشتے پا دا غونا باندے ناس دے نبی علیہ السلام وی دیر خو میں اونا قتل خوچی میں او قتل سمرا فرشتی میں اولی دی دا چا جی سم وجود دا سرو دا چا دا سپینو دا چا دا زمرو دو او دا چا دا ناشنا ناشنا قیمتی وجودو نو ناشنا ناشنا خلقو دیر چگه دا مرحبا سری مشیو شوی خوی دا پہ عشق الہی کے دزان حال خبر نو حضرت جبریل اسلام مبارک دل تفاتش ما تو یا رسول اللہ مخ کے دے خدای ملشا تا قدم زوڑان دے ازوڑان دے نشم نبی علیہ السلام وی ولی ندی او یا رسول اللہ اگر یک سرے موہی برتر پرم اگر یک سرے موہی برتر پرم
تو فروغ تجلا بے سوزد پرم اے حبیب کددی ونینا یو اختوم ربر لالم دا ٹولی وزر بمی سوی دی برت کو کمی مجال نشتا دا اللہ دا تجلو انوار دی حضما وزر داغی دا کتو داغی قابل دا پاتی کے دون ری تکلیش بل چاہتا دا اجازت نشتا تاریخ لیکی چی نبی علیہ السلام ویچ نمائی وادی پری دی دا اللہ دا محبت بیا باندے و جبریل دا بسنگ دما دا محبت نے حضرت جبریل اسلام لاس نہیں والے چما یوا دے والے پرے دے وہی دال دا چوار علم یو غپا میں پانوارو دا رب العالمین کی والا حضرت جبریل اسلام راست را دے خوئی تقریباً دا ذر و کالو مذل میں ہوکا جبریل اسلام یا رسول اللہ پرے میں خپل مقام تا چلا شم تجلی میں سیزی وچی نے حضرت جبریل اسلام تے ہوکا تل حالات دیر تغیر دے نبی علیہ السلام والا شاہتا دا سے دا غور کو اذا حضرت جبریل اسلام ہوئی زخ پل زیتا پورا تو آئے چھ خدای نہ در سوالو کم کن صدر لو غالم سو کوئی نا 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 جبریل اسلام ماوی چھ خوب دا غلے نا ما صرف غم داو چھ خوب بدر شے پناہ سے بہنی ہے پیغمبر علیہ السلام جبریل علیہ السلام تو ہوئی کس سوال کہہ رہا تو آئے دا خدای دربار تا دم چھ در لو غالم پا ما دے بدل پورے نہیں نبی علیہ السلام دے چا بدل پرے خے نہ دے وا جبریل پما دی بدل پوری دے زدہ خدای دربار تا زم وای چ سو غاڑم او یا رسول اللہ زما پتا دے سب بدل دے ز سن وا و یا جبریل زمانی کا ابراہیم خلیل اللہ چ نمرود پٹال کی نہ ولے رس غسی دے اور تے اور دا تول را لے دے جنت قمیص دی راوڑو خدای دل درک تا ور تو یا خلیل کس غاڑی چ دے خدای نہ دلو غاڑم الت زما پنی کے بدل پورے ہو نما تو ہے جی بدل اخلاص کم نکہو میرا تو خیر علم ہو بحالی خیر من سؤالی یا جبریل لرشا اگر چا پمینا کچھ اور تار تاوی گم نو اگر آتا گوری تا تو پہ گاجت نشتا نو تو خو لرش خود ما دی پا ما پنی کدی بدل پور دے وائی چھ سدلو پار حضرت جبریل اسلام ہوئی مفی یا رسول اللہ اللہ تعالی دیر رشان در کڑے دے زما سدی داستا محبت او خدمت میں لوئے بدل لے نبی علیہ السلام وہی دغل تک اللہ رب العزت دے اوسر لے انتظام کو چوہ دا انسان دماغ و تا حیران دی دا عالم بالا دا عالم ملکوت معاملہ دا ملکوت معاملہ امنا دا دا عالم الہوت معاملہ دا ملکوت دا فرشتو مقام تو الہوت دا اللہ دا الہیت اغلوئے مقامات دی اقید و جہان وی یو تخون دی راغے اگر تخت نم رف رف دے دا سے چمکی لگون دے تخت دے حکم اسے چھپا دے کے نبی کریم و ایشان اور شاہ کشمیر رحمت اللہ علیہ پخ پلی کتاب کے واقعہ دا معراج کی بیان کی چھ نبی علیہ السلام وی دائیو سر لیو اخو ناسنا سر لیو دفع پوینا شم چھ دا سب کے سمشے ہو خوئی چھ دیکھ دا اللہ پا دی انوارو کی تجلاتو کی نن اوپشو زر کالا مظل میں اوکو وی دا دا عالم الہود دے پدی مقامات کے زما ور خطیرا باندرالا حضرت جبریل علیہ السلام دا دو زر کالو دا فاتلی نا وار دا تیرے منتہا تو انہاں کہی یا رسول اللہ تقدم میری گوڑان دیزا دا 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 آواز رالا دیر ڈانٹ را گی وی دا غلط کے عالم حاوب تا لارم نبی علیہ السلام وی زر کالا اوپا میں اوخر دال نار رب العالمین کی خدا سے مقامات تورا سے دم چی سوخکاری ناو قلمون لکل کئی علمون لگیا دی قرار خیجی او سوگلی دیر چینا عرش معلا تا چی قریب شما عرش معلا باندی اواز را تا کیگی اے حبیبا اے ما پنے اخکلے پنے میں اخکلے اواز شو یا حبیبا پنے مو باسا عرش معلا باندی پنو سر رازا عرش معلا سوالو نہ کری چی اللہ جل جلالو دا قید و جہان دا پنو پا گرد از مکم انہ ورک را افسوس اور مان کم چھ دا قید و جہان دا پنو گرد ما باندیم پریوزی پنو سر را دا قید و جہان وئی ماں تا سوچ را گئے چھ موسیٰ علیہ السلام دا کوئی تور غرط لار میدان کی گردی اللہ و تعواد کی چھا موسیٰ انکا بالواد المقدس تو آ یا موسیٰ پڑی دیو باسا پواد مقدس کی دامن پاک از مکت از مادن وارو تجلی دل تپریوزی اے موسیٰ
موسی علیہ السلام پاگلوں کے بہتر دے گل دما یا نو دل بھر دے گل دما سردار دو جہاں خیر البشر دے گل دما نشتہ پدار کی مثال دما دا گل گل کڑی تعریف ناد الجلال دما دا گل گل محبوب دا بے نیا نور البصر دے گل دما دل بھر دے گل دما سردار دو جہاں خیر البشر دے گل دما بے مثل پاگلوں کی بہتر دے گل دما دل بھر دے گل دما سردار دو جہاں خیر البشر دے گل دما کوہی تور نہ پا موسیٰ آواز فخلا انا علیک شو ہو پلا مکان میں گل دا غگ دا السلام علیک شو نیزت قدم دا عرش خیبر دے گل زما دل بر دے گل زما سردار دو جہاں خیر البشر دے گل زما بن صاف ہوتا کن آن گل پکوئی کی بن دیوان کو لہٰذا مادہ گلو چی پمسر ہو کمران کو یوسف نہ زیادو چند جلوہ کر دے گل زما دل بھر دے گل زما سردار دو جہاں خیر البشر دے گل زما دوا محمد آ چگی وحلی چی بلال دی دنت ددی گلو د بلبل گند لیوال اسمان دا رسالت کی کھلے نور دے گل زما کینا کینا اسمان دار سالت کے کھلے نور دے گل زما دل بھر دے گل زما سردار دو جہاں خیر البشر دے گل زما پتوا حیات انسا یلے چی اللہ فخری رسول یم حافظ جان خلق مدادا حقی گل سمدان باتین آزار دا زڑگی سر دے گل زما دل بھر دے گل زما سردار دو جہاں خیر البشر دے گل زما یم دائرہ شش عاشق بنور چی نور شی او بوینی آت دار تا اخیج منصور شی یم دائی تا کپ داوا دا عشق راستی او بکی دی دنیا دل چی تلوہ تا پو خواستی او بکی دی دنیا دل چی تلوہ تا پو خواستی ہر سدا یار دار کائی نو پورکت پخاستی ہر سدا یار دار کا بیا امید کا چی منظور شی او بوینی آتے دار تا اخی جی منظور شی درود شریف ہے اللہم صلی اللہ علیہ وسلم صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم جبريل امين نبي كريم صلى الله عليه وسلم فرمائي سما پڑھنے اوخ کے آواز رات کی یا حبیب دا پڑھو سر راکھے دا مقام تور سینا نہ دے اے حبیب عرش مولا دے ستا شان داسی دے جستا دا پڑھو پگڑ باندے عرش خوشالی گی اے دا غزے نبیا دا اللہ احسان و مغر فرف سر لی دا یو ناشنا او دا اللہ پا نورانی بحورو کی غپشم او چھ ما دیر لوئے مدلو کو ام دا مقام دے چھ اغا دا انوار و تجلیات او دیر لوئے شان دے خفی علاماتی قلمون علی گل کے او سو اخکاری نا حضرت جبریل آواز ختم شو قلتن آواز شو قام قوسین او ادنا اللہ ورطا آواز کے حبیبا یرے گما تقدم راروان دیکھے گا رازا نبی علیہ السلام مبارک ہوئی چھتا اللہ پا حضور کی شم نزدیکت او قرب دمرا ملاو شو لکت دولی نیچے ہو دے کہ او غشے پہ اترے نا اللہ جناب کی حاضری شوا اللہ رب العزت ما تو مرحبا اے حبیب استرے مشی اے حبیب تابانی دی صلات و سلامی اے حبیب تابانی دی زماک سلامو نہیں حضوری اشوا اللہ رب العزت ما توئی پشانی محبوبیت کے چھ اے حبیبت چرالی مالا دے سڈالے دا وڑی دا
The Alami Sifli Narali, Alami Allah Upala, Uchat Makam Tarali, Ulvi Mukam Tarali, Numala, the Sadale of Fishkashauri. Akadu Jahanwi, Madara Padar Barki Saluko, Chala Tuli Dale Taladi. تالو شان ستا دے ما سر بس ڈالی رب اگ ڈالے میرا اوڑے جستا بلو خزانوں کی نشتا ڈالے میرا اوڑے اگ میرا اوڑے چ بلو خزانوں کی نشتا یا اللہ ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین یا اللہ زما عبادت بدنی زما قربان ہے زما دمال دولت خرچ کول زما جان او مال ستا دنم نہ قربان ول اللہ ہم دغ ڈالے دا اپا دائم الفاظ کے نبی علیہ السلام اور تدام مبارک الفاظ میں التحیات للہ التحیات للہ تاسیم ہوا ہے التحیات للہ والصلوات والطیبات یا اللہ تولی ڈالے تالا پیشکشنا تالا دی التحیات مانا پیشکش اور ڈالے للہ رب تالا دی والصلوات یا اللہ بدنی عبادتو نا سمرچ دی کاغا مون دے کرو جدا کا نفل دی کہ جہاد دے پا بدن کی گی خدا استار دا پی غوارم اور پسی و طیباتو اللہ اغمال و دولت جی لگوم کا زکاة ورکوم کا حج کی ورکوم کا خیرات کوم چا مسکین سر امداد کوم رب ہم استار دا میں مقصد دے بل سف نغوارم وہی دادری خبری میں اکڑے اللہ رب العزت تا دا دری والا دیری قبولی شوی دا شوق و محبت نوی چی السلام علیکا ایوہ النبیو سلام دی پتا بانی اے حبیبا اے پیغمبر پتا دی سلامی السلام علیکا ایوہ النبی و رحمت اللہ رحمتو ندی پتا باندی و برکاتو او زماتو البرکتو ندی پتائی شان محبوبیت او گورا آقا دو جہان دلا مکان دا پاسا دا رب العالمین با حضور کے ولار دے دا رب العالمین سلامون پی وریگی آقا دو جہان تا داخپل ناچارا و کم دورے غریب و گناہگار امتیان خیال کی شو اللہ تا سوال کئی یا اللہ السلام علینا وعلا عباد اللہ صالحین یا اللہ پا مادم سا سلامی خو یا اللہ زما ٹول امت چی سمر غریبانان گنانگار دی نیک عمل دی یا اللہ تا دا سلام دی پا ٹول امت باندی شی عرش ما اللہ نا پورتا نلا مکان پا سردرو کی آقیت و جہان دخبل امت دا پار سلامو نگواری اللہ دی آغا سلامو نمگل قبول کی آمین نبی کریم مبارک سفال کی اللہ رب العزت ورطوئی اے حبیب استا کو مدیم سلامی دلا مکان سر درو کی ناسمانو نو ٹولی فرشتی چگی وی چی اشہدو اللہ الہ الا اللہ اشہدو اللہ الہ الا اللہ بے شک گوائی کہو چی بے دخدین بل معبود نشتہ دے بے شک و اشہدو ان محمدن عبدہ و رسولو تمام کائنات دزمک اسمانونا طول فرشتی قدسیان چگی وی چی یقیناً خبر تاقیر سر دادا چی محمد الرسول اللہ دخدہ حق پیغمبر او بند دے دخدہ حق پیغمبر دے بند دے بند دے اللہ رب العزت زکوی سبحان اللذی اسرا بعبده لیلا من المسجد الحرام پاک او برتر لو شان دا اغزات دے قادر مطلق مبارک ذات اغا اللہ دے چی پاک دے دا ہر عیب پک عیب نشتا اسرا بی عبدی ہی چی دش پی پیسا کی سیل کو پبند اخفل باندی اسرا بی عبدی ہی سیر و سیاحتی ہو کو بی عبدی ہی پخفل بند باندی دل تے دا عبد نمو آغستو عبد بندگی لو شے دے اللہ دی مونگ بندگان کی آتے تو بندہ شکل جدا شے دے بندہ وہی چاہتا ہوئی اللہ یو لگ سب پہ غمران تو بندگان ہوئی لے محمد رسول اللہ تے بندہ ہوئی لے بندہ آگے تو وہی چیزا تمام غلط ہونا بندی دا خدا یو دا پیغمبر طول ناروان بانیزان بند کی نو دیتا بندہ ہوئی او بندگی بود از برائے بندگی زندگی بود از بیائے بندگی زندگی بے بندگی شرمندگی زندگی بس بندگی کا نام ہے
زندگی بس بندگی کا نام ہے زندگی بے بندگی ناکام ہے زندگی بس بندگی نم دے چی سوک دخت عبادت کنو بندشو او چی بندش دا دنیا ٹول شے انہ دے اختیار کیشی پیغمبر علیہ السلام وی دراز دنیا تبریو شوی بہترین راز شو اللہ رب